يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قرآن مبینی ترجمه پو آیه نمبر 225 سوره مبارک بقره. بسم الله الرحمن الرحيم. خداوند متعال فقس كسل مولد لا يؤاخذكم الله باللغو في أيمانكم. خداوند متعال فقس مؤاخذه بس كنتان زنچه من دوغا موردين باللغو في أيمانكم. أيمان جنبر يمين، يمين يعني قسم. كنتز گاه قسم کا تو دیتو لغو یعنی چی کا تھالے دیتو اسپیرا تنزانه بینگه تنسین اراده قسمت پا او دے کا کنتان زونه کنتا کفارک دیتو چسکل چمین دیکھ مؤاخذه بچمین. ولكن يؤاخذكم، ولكن کنتان زنچین خداوند عالمی دے قسم پی کا بما کسبت قلوبكم، دے قسم پی کنتز کا نسین گرق سے سنین نیت بسه ده یمین پو کنتز قسم پو لینتان. والله قسم برد بالله علیان غزیان مثلا پیاقت میکا میگور چوک زره ریاب نگور چوکد مثلا دولا هنس قسم میکنن کفاره فوچین خدا از مؤاخذه بتین. پس قسم نیز دوک ده قسم چیزی ده تو زبان پیکا تمتوس سوغزرد سنین قسمت قسم چیزی سنین قصد یود یک عمل خیر چیک بید زیر قسم یا اسم الله چیک سکیوری بی قسم دو سوغزیون ده قسم بو اسم جلالی که دو پوشارد کنن چیغن با حسن زود او ده قسم بو که تو چیغ ندو لزر بد همس قسم ده که خدا از مؤاخذه بچین یا کفاره سر برگوشا کنن با چیغن یود. ولكن يؤاخذكم كنتن مؤاخذه بس زنچین بما کسبت بما ده یمین قسم پیک کی کسبت قلوبكم دو کنتی سنین ارادی کا کسب بس کنینن یعنی چی کا لفظ جلالی کا قسم لینت قسم بورد سنین نیت قصد یوت اراده یوتن بد قسم پیکا زنچین. والله غفور رحیم. و خداوند متعال فقو غفور این گناه کل بخشید بکن و الرحیم این خداوند متعال فقو شاسک بکن شاسک چند. آیه بعدی پیانو ین حکم شرعی چه اشاره بید کسل مولد للذين يؤلون من نسائهم تربص 4 أشهر. للذين يعني دميتون فرزيود كنز يؤلون من نسائهم كنت بشتمون ندرس كنز نبورد إلا يعني نبور با بشتمون نيمبو يعني بشتمون لا زرار تنميمنا کون دزلوب میبا هم بیستر میبا زره اگر نکاتو برنا بشتمون که زرار سچوک بیمیننا دیتنا کنیسی بارگوشین دمیونیز تربص 4 أشهر دمیونی که سزا پودی این که کون زج بی سکپا کون صبر بسدات دوک پرگوشین دی ایلا پو مچاق پا اگر چغنا کا تو کفاره فوق بدو قرآن یان بحثیان یود پیغیان یونچین فإن فاؤوا اگر دکنا کون یان لوقتو سی کنا لوقتو مشتینگ بننگیم با کو میدوگ یا هم بیستر میچازره کوز زه یعنی زرار تامیمینا یعنی مباشرت میبازره نباره گرنا یان رجوع چوک ده ایلا پوی کنا خوب رجوع چان رجوع چالم یود ایلا یکونن کفارک تاس رجوع باگینچین. فإن الله غفور رحیم ده سورتین خداوند عالم هم غفورین
قال كان گناه كل مغفرات بكن وهم شزده چن شكل چنين الرحيم إن دستي عقوبات كوين جبنا كوين دي عمل بقى عقوبات ما با ميبا كان رحم بكن وإن عدم الطلاق فإن الله سميع عليم. حالا دیوس ایلا بس يعني بشتين پول زرار تغميمينا كونن بو هم بستر میشه در قسم لنز لزاج بی کدر تدوک برگوز دیر گیب نگ اگر کوز لزاج بی گان منا خوب دی بشتین پوسان بالاخره حاکم شرع کسان سدیلا سن شکایت چند چی بید حاکم شرع زرد کوال لزاج بی گیب نه یا طلاقتون یا رجوع باز یا طلاقتون یا رجوع باز حالا خود طلاق تانو خب طلاق تانو شریعه لم یود و این عدم الطلاق اگر خود عزم قصد جاکتو کی دی بشتین پو ایلا ارگم نه طلاق تانو سمسه دو إنك فإن الله سميع عليم ذات خدای فيقبو هم سميع إن كنتي ديسبرون لسنيات نكا استخصائي كان هم عليم تخصائي كان هم كنتي زربي سبرون صور كان. حالا بحث طلاق. والمطلقات يتربصن بأنفسهن 3 قروء. حالا چیگیز بشتین چه طلاق تان البته دی طلاقو ده بشتین بوله تامین چنکی کوینس نپاس عقد پو عقد دائمی کنون لا چونکی ایلا پو عقد دائمی گوسبت ده چان طلاق تان نکاتو دی بشتینونی که حکم یودو چین. والمطلقات طلاق به سسون خندی بومونیز بشتیمونیز یا تربص نا سرون سدوک پرگوشین عده سامسیک حد سرون مزرد دی نتیز کچگه حد سرون زدش چا یا تربص نا خوز حد سرون دوک بی انفسین نکنتان یا سکا مچها دوک 3 قروء سم یعنی طهر سم یعنی دی هر ماهن کلی عادت یون سرگب نادی بوموش سانست ادن دستان زرسوم طلاق تام مشارت بدوین بومون رسه هم بستر مچها کو طهر حالت که دو پرگوشین طهر غیر مواقع دگن طلاق تام طهر چیزی دو دیر گم عادت یون کرونا یا طهر چیز سونیز دگن یا عادت یون دگن کرونا یا طهر چیز سوم دگن لحظاتی که آخری عادت بیومن یقین چین طهر 3 گامی دگن کوی عده گازین یا چه بخشون بچه حق چچین دو مننا نکاح بو باطل نینا در بداری تنگ چچین ینفسن 3 قروء. ين حكم بومون لا ولا يحل لهن أن يكتمن ما خلق الله في أرحامهن. وين حلال من جائز من دي بومون لا طلاق بسرگبنا أن يكتمن ما خلق الله في أرحامهن سنان لا دسنا پا میونه برلا توین اگر کتو پشیک شخص کتو یدنا کوین رحم پیان پشیل دن یدنا دو سنگ ما زر برگوشین nga حاملا یود nga سکیچا یود زره یا کچیز ما خلق الله بود دمه سنگ اراده این زره حالا دیو. ان كن يؤمن بالله اگر کن خدای کا چزلوز ایمان یدنا والیوم الاخر اگر قیامتی ده عزت امیجق پیکا چزلوز نا ایمان یدنا دی بومون لا یعنی گا مؤمنه بومو چگیز خدا نا یوم الاخر کا قیامتی جق پیکا چزلوز بومو دو سوزون جنسو کنی ستویانو اگر فیگیود نا سپا شوهر پنیم بو طلاق تامانه خوز دیسین زودیان ستویان شویود هزره دو چوب چد مدوک پا سيادر مستوان فيودنا طلاق ادار ريمو چاچين واز حمل کا چاچين گاهه ټوک ټوک ان چاچين البته ريمو چې 4 گول فار از بول بومي حامله سون سجامه نیز لا طلاق کا تو تان مستوان فو کا تو نا زرگو کو واز حمل سپدو پرگوزه بس وبعولتهن أحق بردهن في ذلك إن أرادوا إصلاحا. وبعولتهن يعني دي بموني سنباسي دقبو دو بيرموين
اگر طلاق بو چونکی طلاق اسم معمول طلاق چیز رجعی یعنی ین چوک بسل زوق پنگنچا ین اقا زمیر باشه دو خنا شر ادیوت فیغنو طلاق خچیک رجعی نه سقمین خچیک باین این دنیا زوق با اقا زر برگوسته دیو رجعی ین قسم جیوت فیغنو خوران زر شرایطون ساند ده حکم بکاسال مولد و بعولتهن دی بومونی دقبون طلاق تصبیر گبنا احقو کو سزاور این جرمین برد این ندین یان زوق سکربا فی ذالک دی عده گنگا یان زوق پنگنچین طلاق برجعی کتو اینا یان اقتان رگوشمین یا گوی کلق پکتان سچین مثلا این ارادو اصلاح یا دهون پار فانستان من سچای ما دیو رجوع گوای پیلا شکبان سچین ما و بعولتهن حق بردهن کوین دقپون سزاور این دی بومون لا زوق سکر بر رجوع بسه ادب اگر رجعی نکتو فی ذالک دی عده گنگان دی اندر ادب تام جتول زاج بی اندر کنانگاما زاج بی گاما جامعی چیگنی چیگود نان زوق بر رجوع بانگینتین گنگان دوان این ارادو اصلاح دی دقپون دتن خوا حقیقت نامیسن کوز اصلاح یعنی اوشن بس زندگی بکسم دی بومونا سنپا زمانین خچیز مین نزوارار لجق پتوسنا طلاق رجی تانچا ادگان کھیل زوقچا دیان طلاق تانچا ادگان کھیل زوق بنا بومول ازیاد با دو ریالمن لہذا دیان قید تانز ان ارادو اصلاح اگر دی میون سنین نا محبت سن سے اصلاح یقمی کا زندگی بکسم نکوال زوق پی حقیقت دیکل ہے بنا بوسا سقنا بومو سق باریان انے نمی باریان کھنی حقوق باریان کسل مولد ولهن مثل الذي عليهن بالمعروف ولهن یعنی دی مومونی فرض حق یود بوسه جنمین دقوی الذي مثل الذي دی میو کی علیهن می کا یعنی می حق انی جنمایتان دیو نتصبو انی حقان می جنمایو دون معروف دیچی یعنی عرف عقل حساب یعنی عقل عرف قبول به حساب متعادل یعنی برابری حقوق مثلا انی حق بو می جنما چیود کوئی تو گان تو سزان تang مرگوز خواگوز لغ تang مرگوز دوک پینا تang مرگوز خرشا تang مرگوز خواد ازیاد می بارگوز یو یا سومت دقبی حق دقبی تمین یادوک برگوز کوئی ننگ یادو کوئی زیس پیسپیرو ٹھار بارگوز مثلا مخصوصا هم بستری مسائل و نیاز اسپیسپیرا بارگوز یون سکن وبعولته ولهن مثل الذي عليهن بالمعروف ولهن دی بومونی فرض حق خدا جق سيود ميوني جميع مثل الذي دمي نتوخ لكي عليهن دمي حق انيك يتن دون بالمعروف يعني دي شریعت یعنی ثابت یاد به حقوق معروف عرف یعنی شناخته شده یعنی سیسن تله میشه متعادل حق ولی الرجال علیهن درجه و اما خدای ذات پوز رجال بچان لا علیهن بومونی که چون چیک درجه بالا جغ درجه در باید پو مراد پو یعنی خواه حقوق هچیک فرض بوز داره بوچون لا سرپرستی بچا یا بوسه مثلا بوچولا یعنی جگه خچین خواه زشی تا لیریک درجه جاو والله عزیز حکیم خدای فقب هم قدرت جن قادرین و هم حکیم کوئی خدای فقبی دی حکم نگام حکمت نمطابق مصلحت نمطابق حکیم این حالا یک مسئله چیک بحث طلاق رجعی بحث بیان چیکین الطلاق مرتان طلاق رسبنیست طلاق یونچین اولی که طلاق تانس دیگن ادین الزوق سکتویون طلاق رجعی دون ین طلاق تانس دیگن کتو ین الزوق سکتویون نیستون دیگن ین کتو طلاق تانونا سوم چاچا طلاق رجعی نیست سومی رس بگن ین الزوق میان مد ین چیکر برگوست دیگن کیره نی ایش شغما تانسه نی ای عده گانس الزوق برگوست چان اصل طلاق رجعی قسم دو بار ساده
الطلاق مرتان طلاق رجعی رسنگی سیود سنان لطلاق تانس ادda gangalzok sekyons de gane yang talak tans edda gangalzok sekyons diota de yang kato tangna ba in chachin yang zok pa mayan mediam mi chekel bergos ba de ne duz kato aga sharmek tangna ya mi shina kato kyomangin cha fa imsakum bi ma'rufin aw tasrihun bi ihsan di talaq rej'i nisbianuk دقبول حق يود إياه نجيل زوجس إمساك أشيبه سجوك بمو بشتنبو بمعروف هندوان معروف وعدالة كوي كزوارار ميتان ميمنا يعني عدالة واعتدال شوق نجيمبو أو تصريح بإحسان إيانا ملزوغنا كديا صغات كو آزاد بس چاچوك نورون دي سچاچوك يخلاق نجيمبو كو چاچوك جخني ماونا ولا يحل لكم أن تأخذوا مما آتيتموهن شيئا كنتان بسون لحلال من دي بموني طلاقة تنشنا كو جخني ما بطلاقة تتانا أن تأخذوا كنتز أشيبه سجاقتك مما آتيتموهن كوان كنتسنا لمهر چوسد أدكنا ذرة برابر جاق بنگنچ من كوي تمام يوت بي مهر بو گنگ ما کالي تنگ برگوشين إلا أن يخافا إلا مگر دی بمونا بوسو چک چک بو جیک سوکچی الله يقيما حدود الله خدای حدود کن که احکام اینن بوسان بومی بارن حق حکم یود یعنی بومو بوسیتا اطاعت یان دکچا یا بوسوز بومو لزرتون جون تانچسنان اتزید دون میکا درول بخوان میان می خوف چق پی خطره چنه نیکون نیسکا شقاقی چنه نیدت ننه بومو دوسنی ما اون پنیل چاره یا محرک خود تانسه دو سوچا چانگنچین فإن خفتم الله يقيم حدود الله اگر خفتم کنتان جکسوک کنتان خوب چوک جکسمو چوک الله يقيم کن اسکا برابر دولچمندوک حدود الله خدا انه نمی باره پیت حدود نه احکامی که دولچمندوک دین اسکا زمچمندوک سمنا فلا جناح عليهما دي انن نمين اسكي كچا مشكل چمت في مقتدت به دي انوس في ديا تانسو طلاق تانما خود پنل چارو اودو لين مولا چا مشكل چمت البته خوري چوخان مہر پی برابر لين چو ظاهرا چغن پتا چچين چغن تاشدو مستحب زرون چين دغه تھال لين چور گيالگمن تلك حدود الله فلا تعتدوها جو حدود الهي سيدگنين يعني دي قانون جو قانون احکام الهی سيدگنين دي احکام الهی کا شنتان تھال مسونشي ومن يتعد حدود الله قاسو چک تھال کا تو شان خدا دي حدود نا احکام پی کا حدود الله يعني احکام الهی کا تھالنا فاولئک هم الظالمون دون جون ان کون ظالم میشون چونکه خدای احکام کا تھال چانا کوران گرفتار سے کھری نفس کا ظلم روا سچو سے نا گرفتاری چه لہذا کون هم الظالمون زید کون ظالم ان حدود الهی کا تھال چکا فإن طلقها فلا تحل له من بعد اگر طلاق رجعینو شرائط نظم سے ایک بار طلاق تانس ادین زخ سکونس دو بار طلاق تانس ادین زخ سکونس تیسرا بار کا تو طلاق تانا ین حلال چجمین دمیول دانو کما فإن طلق دول طلاق تانا فلا تحل له دیانا میول کما حلال چجمین من بعد تیسرا طلاق گمنا او یا طلاق ثلاثه مسئله جو اینده اونا دیتو مجلس طلق دو طلاق ثلاثه من دو باطلین چیچک تا واقع چلین طلاق ثلاثه جو لذشین سنا طلاق تانس دیگه رجوع با دیگه طلاق دیگه رجوع با یازنا عقد ز طلاق تانس دیگه ادعا ین عقد ز ین طلاق تانس ین عقد ز ین طلاق تانس او دو دون ثلاثه سانا داره آیه شریف حضرت فإن طلقها اگر میوز طلاق تانزی بمولا طلاق رجعی سومی رسی طلاق پو سومی رسی کتو تاغنا فلا تحل له دی میولا یان ده بمول زخص کیو منگن چمین فلا تحل حلال چمین دی انو له دی میولا من بعد طلاق ثلاثه سومی رسی طلاق الگبنا حتی تنکح زوجا غیره حتی اینگی دی انو چار گوشین باخمو یان دق بوچه جنو من کنی بیامیولا ما چا یان چا ده زل یودن زیتی طلاق سم دانا امر لچا چا
ni emiu la son sene emiu ya shugya us talaq tanu ni de kana edda gang man dubara snapola logjo mangentin fa in talaqaha agar egni sere simius talaqat tangna ni de ko edda gang mana fala junaha alayhima yang iskal chik mushkil chik medchang kong iski gani snapa simiu ne di anika an yataraja yang dubara ruju ba sekher badetana yang aqad der kher bergozde إن ظن أن يقيما حدود الله أگر فان إدمینان نظن شوك نتنگ مسكا دیا سومی رسگنا تامانا سمو خود کسل دلن نتنگ مسكا إن شاء الله شغمو بس حدود إلهي أحكام إلهي کا نتان درول بنگنچین زر زوان امید چانا یعنی میو سنگز کری حق بو ادا با یود پو خدا آدمی کا حق حکم تنگ سے یوتان دے کنگا درول بنگنوگ یا انیوز میو کری نگا زستی سپرا بس تامین ادوک بنگن زربی دی زوان کاتوشانا نینا نینچین چی بسنگن یان چی اکره نی دوز یا طلاق یا کو بس تانا چون کیرگم نه شوهر دوم بود پیان کنان شرائط یود حتی یزیق اصیلا زردون کنان تشک یقیما حدود الله ان یتراجعا فلا جناح علیهما نیدین اسکا حدیث نپسی میونه ده انویل مشکل مد ان یتراجعا میز شغمتان سیدنی ادگان سیدنا دیگه یان رجوع به سکر با یان سماع قدره این ظننا اگر کن اسکا ظن حاصل چوک یعنی دی حساب اطمینان چوک ان یقیما حدود الله کن اسکا یان حدود و احکام الهی کا درول بنیا نقدرول اقسام سے احکام الهی کے انے نمی بارے میں تان وتلک حدود الله وتلک یعنی اودے انے نمی ندونی بارے یادی طلاق بحثن ده سپازس دی احکام جو احکام الهی حدود الهی یبین و هادو خدا از قرآن بیان بز روشن بس زد نتا دوسری بر لقومی یعلمون دو ده قوم ده مؤمنین ده قوم کنی فریدین کی خوا علم و آگاهی تندی احکام الهی کا علم یود و دولت و علم چانه دول برگوشنده اللهم صل على محمد و آل محمد وعجل فرجهم أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قرآن مبینی ترجمه پو آیه نمبر 225 سوره مبارک بقره بسم الله الرحمن الرحيم خداوند متعال فقط کا سلمولد لا يؤاخذكم الله باللغو في أيمانكم خداوند متعال فقط مؤاخذه بس کنتان زنچه من دوگا موردیان باللغو في أيمانكم ایمان جنبر یمین یمین یعنی قسم کنتز گاه قسم کا تو دیتو لغو یعنی چی کا تھالے دیتو اسپیرا تنزانه بینگه تنسین اراده قسمت پا او دے کا کنتان زونه کنتا کفارک دیتو چسکل چمین دیکھ مؤاخذه بچمین ولكن يؤاخذكم ولكن کنتان زنچین خداوند عالمی دے قسم پی کا بما کسبت قلوبكم دے قسم پی کنتز کان اسنین گرق سے سنین نیت بسه ده یمین پو کنتز قسم پو لینتان والله قسم برد بالله علیان غزیان مثلا پیاقته میکا میگور چوک زره ریاب نگور چوکد مثلا دوله هنس قسم میکنن کفاره فوچین خدا از مؤاخذه بتین پس قسم نیز دوگده قسم چیزی ده تو زبان پیکا تمتو سوغزرد سنین قسمت قسم چیزی قصد یود یک عمل خیر چیک بید زیر قسم یا اسم الله چیک سکیوری بی قسم دو سوزیون ده قسم بو اسم جلالی که دو پوشارد کنن چیغن بحث نوزود او ده قسم بو که تو چیغ ندو لزر بد همس قسم ده که خدا از مؤاخذه بچین یا کفاره سر برگوشا کنن بحث چیغن یود ولكن يؤاخذكم كنتن مؤاخذه بس زنچین بما کسبت بما ده یمین قسم پیک کی کسبت قلوبكم دو کنتی سنین ارادی کا کسب بس کنینن یعنی چی کا لفظ جلالی کا قسم لینت قسم بورد سنین نیت قصد یود اراده یوتن بید